بسبب كو هفال مني پانلیست ج ولات جدا هاتبون اوان بزمان خوی پروردهی بحث خو پیشکش کرن بعربی بترکی از جبور روز احترام منطقه کمته دنه لدیاربکر بکرمانجی دخوازم پیشکش بکم کرمانجی که خالص و مخلص انشالله حوالین مترجم و خوشک ترجمه بکن دسری ده هبونا علماء کلوی درته سرمانه کو انشالله جانا و پیوجی امی به هفدو ربن جبر و از شکر و تقدیر خو پیشکشی استاد عزیز دکم کو پیشگیری دان و مؤتمر و لوی در حاضر بون على الاساس تدی پانلیست پاشی اغلب یک گوداریت کن تو دبتلن حاول ددن کو بترکینن یاجی دخورتشن یاجی خبردن از هوی دکم یعنی چند دقیقه صبر بکن وکاوی ترک دیویژن dinlemiyorsan da dinliyormuş gibi yapın. En azından haberden çeynebin. İnşallah jberkom jevdu istifade bikin. Noktaya muhimdir verde eve yani unvan eve mesuliyete ulema lehember çare serkerina müşkileyin Kurdan ku unsur asliyen ümmeta İslamine mesuliyete ulema yani merev an lehember ulema Rabbani Runi o mesuliyete van juvara beje. Yani xalaki gelek muhim ez bala dikşinim ez hayatım unvana gibi bir şekilde peşkeşi ulema Rabbani bikim o abes jidbinim yani kay ulema mesuliyeti xonu zanın elbette ki zanın bes ev heye bu vesile ve mu'temere merav kara peyame ki bir şekilde bide ku ulema ji mesuliyete xo haydarın ol ser vazife xune da aynı vakte de merav tekrar jibona halla ve müşkile ev kesi ku taraftan alakadar mesele ve davet ke bebal halla liser adaleti da aynı vakte de ji helvast melehember ümmet lebmelehember ulema çiye mecbur veya ji beyan bikin idi herkes gora akide ve nerina xo qaziya kurdi haber de hüküm de helvast wan gerek çabın tahdid dikin yani her mesele Kurdan buya mecara nikaşı لكل وجهة هو موليها herkes ki ra'ye kiwiha ve kullu hizbin bima ladayhim farihun herkes jid bejeş xo amin ve axir raziye beriye ku emkevna mesele alel esas eko esasen eko gerek haber bidin ulemaya gerek tutuştek nebe mani ku ulema müdahale mesele bikin o bejin وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون مجرى مؤتمر أواب دور العلماء في التغيير والنهوض بالعلم والفكر يعني رول علماء دن نهزو دي بيشكتنو او تغيير أمته ده ayet veya beyan dike me Kur'an jitara nazil kir jibona kutuj insan ara beyan bike ev tişte kujmara hatiye nazil kirin esasen belki me mesele xud zaman mekanı xud haber ne de jbervi qasime eza xo henda kiriye me insan xo genç xo civan xo belki be deste dagikara ve berdaye me azamet ve heybet İslam ve coğrafya xo da nekiri hakim çünkü me mesele xo haber ne de طبعا مجار قال لك برفرها لقرا قاعدك وعرب بجن خير الكلام ما قل ودل أما يجيب هنا كلام موجز چرچوه کی کو ببا جوابان نقاش اجي ان شاء الله تقديمي واستاذ عزيز بكم عنوان جسي مرحله بكته يك كرد عنصر اصلي امه اسلامنا اي ادعاء ادعاء مشكله كردان هنا اساسيا لهمبر وان مشكله لهمبر حل كرنا وان مشكله يا مسؤوليه علماء كرد مگو عضو کی امت اسلامیه ملت کی مزنه کد دو عرب ara مسلمان بیه اویا نقطه کی گله کی مهمه پیش ترکا و فارس ها و قفقاز مسلمان بونه و تاریخ فتوحات اسلامی شاهده ویایه پیش به حق کو اسلام دایوان به حق عدالت اسلام کردان ناسنا مایا خو دیتنه اودیسا به وسیله مدرسه ان زمان خو پیش دبرنه ایدی
Kurd veya teneci ne sekinine jibona hinbunu belav kirna İslam'a gele ki xabat kirna xabati ku ne hatine ditin kirna eğer İro coğrafya Kurda de ol deru dere ve İslam bir şekilde kavin hatı ve ronuştu be devir de rola Kurda gelek mezine o Kurd her daim xwe ji ümmet editine ev hududê ku di nava alema İslamê de hatine çêkirin tu carî nas nekirine ji ber vî qasî hûn dîqat bikin ji bona Tirkiye û Sûriye navê wan nabêjin dibêjin serxet û bin xetê di tarîxê de wiha digotin îdî ez nabêjim Kurdên ku ji dînê din tunene yan jî Kurdên ku bêdîn tunene feqet eger ku bi temamî bi giştî em basa Kurda bikin ku ji dînekê re xizmet kirine ku medeniyet esas kirine ew dîn jî dînê İslamê ye ev ya ji asra saadê tê bigirin heta bi Emewiya û Abbasiya û Selçukiya û Eyyubiya û Osmaniya û heta dewra nejatperestiya ku temamê qewna ji hevdû parça kir ev heqîqet nehatiye guhartin o digel siyaseta acıkandına devletin desalatdar li ser Kurdan jî Kurd her daim bi hareketin İslami cemawer derketine pêşiya insana tarîxê di sala 1925 de qiyama Şeyh Saîdê Pîranî mînaka herî mezûne ji bona vê meselê îdî hareket û saziyên seküler ku li ser li dijî İslamê xebat dikin ew esasen dişiğulin ji bona ku Kurda ji ümmetê biqetînin dûr bixin û ji wan îstîfade bikin ji bona vê yekê jî tarîxa Kurda, klasîkên Kurda, medeniyeta Kurda ku nikarbûne bihedmînin xelas bikin dixwazin texrîf bikin. Mesela yek ji wana bi navê Ekrem Cemîl Paşa yekî dijberê İslamê Diyarbekirî bi navê Muxtasar Kürt tarîxî, tarîxa Kurda muxtasar nivîsandiye di wê derê de di wextê Fütuhatê İslamî de ku coğrafya İslamê çêbûne بقاندی کو هاتیه بردویوی حقارت و جارسی به صحابی کرام رضی الله عنهم کریه افترا بوان da aniye mesela و هات بجه اکرم جمیل پاشا زردشت بونا کردان جبو عربان درفتک باش بو can mal و namusa Kurdan jbo Araban helal bu Arab kutbece yani sahabe gel hatın katil kirin bajar gund bajarok hatın şevtandın jin keç uzarok ve keriyen hayvan hatın talan kirin namusa jina Kurd harmi ev vahşeta hovana be emru tensiba halife Ömer Kure Hattab hat kirin Ekrem Cemil Paşa yekidin Nubhara Şeyh Hamedi Khani de kujbo zaroka çekiriye tedid beje ve ki Kur'an-ı halasın lazım ejdi sevade çavnas bin yani her vak ev bektaşi kut beje ولا تقربوا الصلاة پاشیا ناخوینه پیشو پاشیا ترکینه دبی احمد خانی گوتیه yani burada خلاص تدید burada خلاص بون yani ختم بکه تمام بکه او بیجه بمعنى تخلص yani kuş Kur'an'ı bifiltin haşa احمد خانی oha گوتیه یکی دن iddiat کرد بیجه عشقا تدید ملای جزیر عشقا ilahiye دبجه عشقا ملای جزیره عشقا که دنیویه یعنی جو دنیای پر حس کریه گلش دنیای حس کریه آوان شهران دیسان دیه ایدی تمام خدمت سکولاریزم ملسر کردان اف بونه د تاریخ دنات یدید که سکولاریستا مکتبی کی جامعه کی کتابخانه کی که ساز کربن یانجی هنه کردی کو روشنبیر و عالم گاندبن نهات یدید دو مشکلین کردا گلکن فقط مختصرا حق siyasi komalayeti Kurd mahrum man asimile bul. Tariha Türkiye'de vaktaki Cumhuriyeti Türkiye saz bu tişteki oha gotun bir milletten bir ulus çıkardık. Yani milletteki kavmek derhist. Davi gotun Türkiye Türklerindir. Türkiye Türk'a tene na kesidine ya. O veyadın avenda siyasete de danrunuştandın. Bir şekli belki zeyde 20-25 ev kavmen kudunava Türkiye'de hene jali kavmi ve tevhatın inkar kirin ve rad kirin naatın naz kirin tabi hat gotun peki evan kavmi edin eşine gotun evci tev Türkün yani Kurdu, Arabu, Çeçen evedin evci hemi Türkün bes Türk'a binaslamaya Türk'a muamele kirle hember Kurda yani evci Türkün ev devleti de salatdır edin evana hiç heneka binaslama jwan kabul nekir heneka vanduri hizmet guzariye hiştin heneka jali kavmiyet u din u mezheb ve evandan ber katliamı kır kirin tariha
کردستان شاهد وی حالی از وی هوای اکتفاد کم در باست بیم یک مشکل کردان دن محرومیت آوان جه حقان هات سو استعمال کرن محرومیت جه حق قومی هات سو استعمال کرن جه کردان کسو سازی نجات پرستو دجمن اسلام هاتن چه کرن محرومیت از حقوق قومی هات سو استعمال کردن دنوا کردا ده هنک حرکت و سازین دشمن اسلام هاتن چه کردن کو به اسلام را به مسلمان را شرکن به ناوی خلاص نتویه کرد مثلا از وقت که مایه وان حرکتان ده سال 2014 لدیاربکر ده 8 ماه دهانده ل یاسین جوان 16 سالی روژا عید گوشت قربان شرجت کردن و کشتن به ویاد لیوان راحت نبوش طبقه سیاه آویتن خواری دسر جسدی و رشوناتن پلچقاندن به ویاد لیوان راحت نبو بنزین پیدا کردن شوتاندن به ویاد لیوان راحت نبو قیزو جنوانجی تلیلیل دکشاندن اویا لکردستان ترکی لسوریه برحمت ما مصطفى مسلم جانب خلاص کر هات ترکیه مدرسه خرا کرن طلبی همی بلا کرن دیسا لکردستان ترکی گلک اوانا آنین سروان یک دین محرومیت اوان جحقان هات سو استعمال کرن کرد به پفچونه کرد جبو شر و پفچونه کردستان جبو صحاب پفچونه جبو شر هات بکار آنین هیجی تی بکار آنین 100 سال پارشی تاریخ کردا دل 4 پارچه شاهد و یک حالیه دوی درباری دجی مثلا یک مثال کی تنه رخصتنا ارگتا مرتد کردستان ترکیه ده مالیت و کرداره د 5 سالی ده بندکای 50,000 انسان هات کشتن 500 میلیارد دلار zarar غیر وی امحا کرنا بجمار جامی و مدرسه و مکتبه و کتابخانه اوانا تمامی امحا کرن ایدی دوی هلوستا حکومت هرما کردستان عراقی بقيمتها هرچی قصا ارگتا مرتد لسر شر و پفشون شرکرج او خود پاراست هیجی خود پارزینه یک ادن بسبب که امت لقضیه کردی خودی در نکد قضیه کردی مسئله کردی کد حمزه کمونیزمی مشکله بلکه هری مزن جبانا کردانا اوه دوی وارده بلکه گازنا می هری مزن برای می مسلمان ترکه چونکه ترکا کردا او ترکا وک همولاتی وک هفدون ندیتن یا جانوان وک ارمینی نمسلمان دید جانوان همولاتی کی درجه کیم دید جانوان تروریستی کی دشمن دید او اویا تحصیل لوانجی کرد ایدی تابع اوجید گوتن جماعت اسلامی مزبرای می ترک تشناوت به هون جین نجات پرستیا کردان قبول بکن مقای اوه چه به شیخ سعد افندی جبو وی قیام کرد جبونا کو خلافت وگرینه قیام کرد بس هنه کردا پیرا ایخانت کرد هنک ترکان گوتن اویا سیخوره انگلیزه اویا نجات پرست کردایه لبله او زانبو که نه خلافت به ترک و کرد نان با هفدو ایک و آنجا وان بینا با هف شریعت اسلامیه بس اوی سر خود و اغره دادا ایدی امت بسبب که لحرکت اسلامی در نکتن گلک جوان کتن بن تأثیره وقت هزن امپریالیست امریکا و روسیا و کتن بن تأثیره سکولاریزمه مثلا شیخ برزانیان نقشبندی و شافعی بون شیخ عبدالسلام برزانی 2014 ده کوات شهید کردن حرکت اوی عرفانی و اسلامی بو به دست اتحاد و ترقی هات کشتن و شهید بو ملا مصطفى ملائکی ملا بو و گلکیش سید قطب حزد کرد فی زلالوی جی گلک حزد کرد حتی جبونا کنه اعدام کردن جمال عبدالسلام ناصر را مکتوب جی شان فقط هر وکی گوتنا مفید یکسل کد بیجه بدربوس بون الزمان لسر قضیه کردی مسئله کردی وک انحزاره که کمونیسم چی بود تکل کمونیسم چی بود افتشتی کش کمونیسم جمان والگری هم ببال سلاح که و الهمبر اسلامی هات استعمال کرن ایدی مسئولیت علماء سریده علماء مسئوله جبونا کو به ترکا به فارسا به عربا بده فهم کرن او مشکله نابنا کردان تمام وان مشکله امتنا مشکله علمانه ایدی گرک اوان قوم تماما به مشکله امت اوجی بئشن مثل الجسد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى وقت مشكلة مثلا قبولنا كنا حقوق قومي وقت مشكلة أرجوتين مرتد وقت مشكلة نجات فرستي وقت مشكلة باقش كرنا كردستان إسلامي مسلمانا أبنا همي مشكلة
كردانه ددیا مجادله کرنا لهم بر نجات پرستی و فکر تخریب کار نجات پرستی فكرة نخوشينا كفكرية كوج فرنسا دركت يعني بس طبيعة إنسان ده حادثة كل مولد يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه يعني پشتی کو ویروسان نجات پرستی دناو عالم اسلام ده بلاو بو ملت مسلمان منافسه کرن خواستن که خونه بخونه پاکش بکن يعني النجات پرستی به نجات پرستی پاکش بکن بس افجی نممکنه و نابه دلیل که کردجی وکوان نجات پرستی بکن اصل خود نجات پرستی دشمن عقیده اسلامیه دشمن مصلحت امته اوجبونا داگکر جی غلام خدمتکاره قرآن دبجه ولا عدوان الا على الظالمين يعني اويكو قوميته ومذهب ودين وقدقه بك وزور الزخته بده سرانج بنا كوان بو هرينه افياج ظلم به نتشتكي دنا اسلام چتكه لسر اساس قبول کرنا معروفه ورد کرنا منکره همي قوما دكينا هفدو يكدن جبونا بناوي خدمت کرنا قوم كرد او كسو دركتنا ولا بالدين وبعلم بدين وباوريا كردارا معارضه دكن او شر دكن علماء لازمه لهمبر وان بسكن ذهنيتك دبي ولو ماركسيست بجي ولو لايك بجي علماني بجي دولتك كردا برا هر هبه يعني اف ادعاء نجعل عقيده و نجعل علمي و عليه كي كوره پاراستن ومحافظه كرن اصلا تنه چمكي همي بلاد اسلام دار الاسلام تشكيل دكن دار الاسلام ولات همي مسلمانايه وقت كوره استيلاء كلن خود مع وقت ولا استيلاء كرن محافظه كرن ولسر همي مسلمانا فرضه اگر راضيبونا بدولتك ماركسيست عين وقت دار راضيبونا بكفريه و پشت راجي راضيبونا باستيلاء كرن دار الاسلاميه بس علماء بيوصل هم به بسكنن هناك علماء مين سيداي مين كد مدرسة درساجي ددن مثلا كروان قيزوان كدناف اوان ريخستنه بناوي قومية كردي بالهمبر اسلام شرط كند ورده جي دگرن ووقت قومنيز درد كفن پیش عرض اندام دكن يعني جوان خورتا سيدة وقت خلص مسؤولة وقت قضية وچند دقيقة شمسيتين خوشا بدن مجي 5 دقيقة 5 دقيقة از نبجم 10 دقيقة 5 دقيقة تاني يعني براني في ام انتين باشي علماء دفيدر ده مجبورة يعني علماء نكاره ببا ترك نكاره ببا كرد نكاره ببا فارس نكاره ببا عرب علماء مجبورة هلوستك فوق الوطني بده نشاندان يعني قوملر üstü دسر قومارا gerek بده نشاندان هو سماكم المسلمين خدا تعالى ناوه و دانی مسلمان قدیا جوه بیوتنه او وظیفه که علماء لهمبر مشکله کردان لازمه براتیا اسلام محافظه بکه بسبب که وارث رسول الله علیه الصلاة والسلام yani hem به غصب کردن حقوق قومی کردان جی رازی نابه او جدرکتنا کردان جدر درکتنا وان به بال نجات پرستی و جی رازی نابه قائما بالقسط والملائكة والعلم قائما بالقسط أو قائمة بقسطية قائمة بعدالته خدا تعالى بفي شكل وصف وان ده كرد وجبر چی استفاده بكم دادي مثلا أكثر إن نجات پرست یا جي سكولاريست هر دخوازن دبيجن براتيا كردا دقل أفان قومين دين تسر مانا كولاتيا وان جوان را أم جي دبيجن براتيا قومي عنصر إسلامي أساسه اگر کو اوه جي خوب ببینه اوه کرد چی بدست بخن اوه شاقه ده هر دوره ده صلاح الدین ایوبی در کبن و اگر صلاح الدین ایوبی در کبن اوه ابن الاسیر در کبن اوه ابن العساکر در کبن اوه عز الدین بن عبدالسلام در کبن اوه علم و مدنیت حکم بکه جبر وی قاسی هیزن امپریالیست وقت مثلا رژیم سیونیست تروریست جبونا کو کرد اسلام دور بکن به قوم عنصر اسلامی دینه ده شر بکن به دست ارگود مرتد جی اسلام دخوازن ورن درخصن او اسلام مدنیت کو نکاربون هل وشین دخوازن تخریب بکن یکدن
ev mesela qeziya Kurdî ne hewale kirin bal siyasetmedaran bi tenê ve yan ne heqasa mesela ki bêqîmete ku merev hewaleyî kesekî ku haşa dava uluhiyetê dike dava rububiyetê dike yan merev hewaleyî ewan kesek bike ku milhîd nizanin لمه چیه عبادت چیه آخرت چیه جهنم چیه جنت چیه چمکی احتیاجی و مثلا نه حواله کن بال علماء سو وجی چمکی احتیاجا مجاری به عقلك اسلامی هيا بحکمت هيا بفراست هيا ببصیرت هيا جبروی قاسی هر دائم مصدر خو مکتسبات خو گرام دن برجاوی خو او دراسات فکری بکن النهاية نقطة باشي از بيجم زيادة صبرا ونقرم دناب علماء الديالوج سردان سازكرنا يكيتين علماء لازم هر ويكم ملتقى علماء كوانا بدفردنا لازم ندوي علماء ورن زيادة كرن وإن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاتقون بنرن هر ويكم وارث رسول الله عليه الصلاة والسلام علماء جرك نشيط بن جدول أعمال أو درخن أو جرك دنابنا وانا خلقي ده علاقاته بقوين زخم هبن إن الله لا يغير بقوم لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم يعني علماء مجتمع ده مركزة حركات تغير مستمرة إسلام ببدد مادة زانين أو كو علماء حركات دك تاريخ حركات دك حضارات أخوة وجيار أخوة إقامة دك أنجا بفي شكل علماء قارئ رول أخوة مزن بجيبنا أمانة نبوة أدابك بنارن النهاية حديثة يعني قر علماء حركتنا كويتشبه علماء حركتنا يعني عنوان السركة إيه مؤتمر أوبو يعني الدورة علماء بو نهزو بيشكتنا أمتي ده جبو تغيير أمتي علماء حركتنا موت العالم موت العالم بما قالك تجد زانين اگر كو عالم صاغ عالم صاغ اگر عالم بمره عالم دمره اگر عالم رازي كو سورانيت بجن بخوته عن بنفسه عالم اوي بدا بي او كسي كو نرزا نخوتيه اگر كو عالم تفريقه بك عالم بالتفريقه تاني اكتفاناك اوه جوده لبر خون هره هر وقت روزا ميكو ام دمينن ام انتظار كن كو امت اتحاد بك بس حتى كو عالم اتحاد نكن علماء اتحاد ناك خلاصه قضيه كردي قضيه حق وعدالته و قضيه حق وعدالته افجي وظيفه مهم وظيفه جوراتر ده سرمل علماء حتى كون علماء مداخله نك ف كردجي ناقجن حقي خو مداخلين هزن امبرياليست نامجي ناقدن و شرنا بنا كرداجي شرنا بنا امتجي خلاص نابه و كرد خودي پتانسيل كينه كو كارن جغرافيا اسلامي پیشکشی و جغرافيا بكن بس مشكله وان حل ببن وريا خو ببينن خلاص موضوعي سي كلمنا وامرت لاعدل بينكم واخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته